السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، روز دی کار سفر کریندے پئے ہیں شہر دا۔ نال نال رہو تے تہاکوں ݙسیندے ہیں کہ راجدھانی دے وچ خبراں کیا ہن، اڄ دیاں خبراں کیا تھی سڳدن، اہم خبراں کیا ہن۔ سب توں وݙی تے اہم خبر جیڑھی پہلی خبر ہے تے چنڳی خبر ہے پاکستان دے حوالے نال، ساݙے ملک دے حوالے نال، کہ اقوام متحدہ دے وچ قومی پرچم لہرا ݙتا ڳئے۔ پاکستان دا سیکورٹی کونسل دے غیر مستقل رکن دے طور تے 2 سالہ مدت دا آغاز تھی چکے۔ نیویارک اچ پرچم کشائی دی تقریب تھئی ہے تے قائم مقام مندوب عاصم افتخار قومی پرچم آویزاں کیتے اقوام متحدہ اچ۔ تقریب نال خطاب اچ انہاں نے آکھیے جو سلامتی کونسل اچ رکنیت عالمی امن کیتے پاکستان دے عزم دا مظہر ہے۔ پاکستان عالمی چیلنجز دے حل اچ تعمیری کردار ادا کریندا رہ ویسی۔ پاکستان اٹھویں بار، یعنی اٹھویں واری پاکستان جیڑھا ہے سیکورٹی کونسل دے غیر مستقل رکن دے طور تے اپݨی مدت دا آغاز کیتے اڄ۔ وزیر اعظم شہباز شریف صاحب نے وی بیان ݙتے، انہاں آکھیے جو دہشت گردی دا سر کچلے بغیر اساں اڳوں تے بالکل نہیں ودھ سڳدے۔ دہشت گردی کوں کچلݨ سانگے ساکوں سب کوں کٹھے تے ہکے صفحے تے آوݨا پوسی۔ سیکورٹی فورسز روزانہ دی بنیاد تے شہادتاں ݙیندیاں پن۔ ذاتی پسند اور ناپسند توں بالاتر تھی کے فیصلے کریسوں تاں ہی کامیابی ملسی۔ پارا چنار اچ امن معاہدہ انہاں آکھیے خوش آئند ڳالھ ہے۔ کرم وچ جیڑھا کجھ تھئے او نہ تھیوݨا چاہیدا ہا تے ہݨ ساکوں دہشت گردی دے خلاف جنگ وچ ہک مٹھ تھی کے کم کرݨا پوسی تے ایں جنگ کوں جیتݨ واسطے اساکوں سیاسی جیڑھے ساݙے مسائل ہن، معاملات ہن، انہیں کوں وی حل کرݨا پوسی۔ اے وزیر اعظم صاحب دا بیان آ۔ ایں توں علاوہ مذاکرات دی ڳالھ تہاکوں میں کل ݙس ݙتی ہئی، خبراں ہن مذاکرات دیاں، تریجھے دور اچ داخل تھی ڳئی ہے۔ خان صاحب دے رہائی دے تے نال سیاسی قیدیاں دی رہائی دا مطالبہ تے جوڈیشل کمیشن بݨاوݨ دا مطالبہ 9 مئی تے 26 نومبر دا، او وی کر ݙتا ڳیا ہا۔ حکومت آکھیے تحریری طور تے ساکوں معاہدے ݙیو، اپݨے مطالبات پیش کرو۔ تو انہاں نے آکھیا کہ جی خان صاحب نال اساں مشاورت کرݨی ہے تے خان صاحب دی ہدایت دے مطابق اساں اڳلا قدم چیسوں۔ اڳلے ہفتے مذاکرات ول تھیسن۔ ٻی خبر پاکستان دے وچ انٹرنیٹ استعمال کرݨ والے واسطے ہے جو قطر انٹرنیشنل سب میرین کیبل وچ خرابی پیدا تھی چکی ہے۔ پاکستان وچ انٹرنیٹ سروسز متاثر تھیوݨ دا خدشہ پیدا تھی چکے۔ پی ٹی اے آکھیے جو متعلقہ ٹیماں جیڑھیاں ہن کیبل دی خرابی دور کرݨ کیتے کم کریندیاں پئن۔ ٹیلی کام صارفین کوں مسلسل اپڈیٹ رکھسوں۔ مطلب انٹرنیٹ دے مسائل آوݨ والے ہن۔ ویسے تاں پاکستان دے وچ انٹرنیٹ the ہک مسئلہ دائمی ہے۔ انٹرنیٹ چلدا پئے، ڈس انفارمیشن پھیلائی ویندی پئی ہے۔ وزیر مملکت I T Shaza فاطمہ خواجہ کل جیڑھا ہے قائمہ کمیٹی اجلاس دے وچ بیان ݙتے جو ملک دے وچ انٹرنیٹ دے حوالے نال ٻہوں سارے غلط خبراں وی ایویں ودھا چڑھا کے بیان کیتیاں ویندن۔ مصطفیٰ کمال آکھے وزیر صاحبہ غصہ بالکل نہ کریں، لوگیں دا نقصان تھیندا پئے۔ شزہ فاطمہ خواجہ کمیٹی کوں ݙسائے جو پچھلے ہک مہینے دے وچ 1.5 ارب ڈالر دے ایکسپورٹ تھئن، انٹرنیٹ بند ہے تاں اے پیسہ کتھوں آندا پئے؟ شمائلہ فاروقی آکھیے جو میݙے شوہر فری لائسنسنگ دا کم کریندن، انہیں کوں نقصان تھئے۔ اے کیا سب کوڑ پئے ٻولیندن؟ صرف ہک حکومت سچی ہے؟ شزہ فاطمہ خواجہ آکھیے جو مسائل دے حل واسطے ہݨ اساں تیار ہیں، لیکن کہیں انڈسٹری کوں کوئی وی مسئلہ کائنی۔ چیئرمین پی ٹی اے نے کمیٹی اچ آکھیے جو سوشل میڈیا بلاک کر سڳدے ہیں یا کھول سڳدے ہیں، سست نہیں کر سڳدے۔ انہاں آکھیے جو 10 سال اچ ہک سب میرین کیبل نہیں آئی۔ سب میرین کیبل گھن آوݨ، فائبر کیبل وچھاوݨ، اے سب حکومت دا کم ہے۔ حکومت ٹیلی کام انفراسٹرکچر دے اتے ہک پیسہ وی نہیں خرچا۔ ڈیجیٹل ہائی ویز بݨیسوں تاں ہی مسئلہ حل تھیسی، ورنہ جیڑھا ہے اے مسائل ایویں رہ ویسن۔ اے ہن سی ڳالھیں پاکستان دے وچ انٹرنیٹ دے حوالے نال۔ تے کل ہک پشاور دے وچ جیڑھی خبر ہے، بلدیاتی نمائندے احتجاج پئے کریندے ہن، انہاں دا احتجاج ختم تھی ڳئے تے گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی بلدیاتی نمائندے دا کنونشن سݙݨ دا اعلان کر ݙتے۔ فیصل کریم کنڈی آکھیے جو پی ٹی I آہدی اسلام آباد اچ ساݙے تے ظلم تھئے، پشاور اچ اوہو ظلم تھئے، پشاور اچ پرامن مظاہرین تے آنسو گیس دے شیل سٹے ڳئے، انہاں نال وی تشدد والا سلوک کیتا ڳئے۔ بلدیاتی نمائندے اپݨے حق واسطے نکتے ہن۔ تے اے جیڑھا پی ٹی I دا دوہرا معیار ہے، ایکوں وی ݙیکھݨ دی لوڑ ہے۔ انہاں آکھیے جو اساں بلدیاتی نمائندے دے مسائل دے حل واسطے کنونشن سݙیسوں تے انہیں کوں انہیں دا حق گھنوا کے ݙیسوں۔ تے اے ہݨ آندے ہیں ترقیاتی کمیں والے پاسے، پہنچ ڳئے اوں جاہ تے جتھاں کم جاری ہے۔ سرینا چوک انڈر پاس تے فلائی اوور منصوبے دا۔ کل وزیر داخلہ وی ایں جاہ دا دورہ کیتے، محسن نقوی صاحب نے، تے ڈیڈ لائن دے اندر منصوبے کوں مکمل تھیوݨ دی ہک نوید وی سݨائی۔ انہیں آکھیا کہ ڈیڈ لائن دے اندر اندر اے منصوبہ جیڑھا ہے مکمل کر گھدا ویسی۔ تے حکومت نے بیوٹیفیکیشن پلان دی وی منظوری ݙے ݙتی ہے۔ اے دعویٰ وی کیتا ڳئے جو اے انڈر پاس جیڑھا ہے اڳلے 5 ݙینہہ دے وچ جیڑھا انڈر پاس بݨدا پیا، ہݨ اساں لنگھدے پئے ہیں، اے سری نگر ہائی وے دے اتے انڈر پاس ہے۔ اگر تساں سری نگر ہائی وے تے ایئرپورٹ والے پاسے آسو، مری ونڄݨ واسطے ویسو تاں تساں سرینا چوک تے پہلے تے ہک اشارہ ہوندا، ہݨ اشارے دی جاہ تے تساں سدھا انڈر پاس دے ذریعے لڳے ویسو، کوئی اشارہ نہ ہوسی ایں جاہ دے اتے۔ اے انڈر پاس جتھوں اساں ہݨ لنگھدے پئے ہیں، 5 ݙینہہ دے اندر مکمل تھیوݨ دی نوید سݨائی ہے وزیر داخلہ محسن نقوی صاحب نے۔ تے انہاں آکھیا 5 ݙینہہ دے اندر اے کم تاں مکمل تھی ویسی، لیکن اتھے ہک نالا ہے، او نالے دی جیڑھی تعمیر جب تک مکمل نہ تھیسی، انڈر پاس کھولیا نہ ویسی۔ انڈر پاس 5 ݙینہہ اچ مکمل تاں تھی ویسی، کھلسی اوں ویلے جیڑھلے نالے دے اتے کوئی پل شل ٻدھیندے پئن، مٹی شٹی پیسن تے نالے دا کم مکمل تھیسی، اوندے بعد اے انڈر پاس وی سدھا کھول ݙتا ویسی۔ باقی انٹرچینجز جیڑھے ہن، انہاں تے وی کم تیزی نال جاری ہے۔ تساں ݙیہدے پئے ہوسو کہ سری نگر ہائی وے توں خیابان سہروردی روڈ تے ونڄݨ کیتے وی ہک انٹرچینج بݨدا پئے۔ اے کم وی حالی جاری و ساری ہے۔ 55، 56 ݙینہہ تھی ڳئے ہن، 90 ݙینہہ دا آکھیا، 90 ݙینہہ اچ ہݨ کم مکمل تھیندے، نہیں تھیندا۔ کل دعویٰ تاں ایہو کیتا ڳئے کہ او کم مکمل کر ݙیسن ہݨ۔ اے ہن سی راجدھانی دی اپڈیٹ۔ باقی جیڑھا خبراں ہوسن راجدھانی دیاں، کیسز خان صاحب دے چلدے پئن، توشہ خانہ 2 کیس we ہے، 190 ملین کیس the فیصلہ وی 6 جنوری کوں سݨاوݨ دا آکھیا ڳئے۔ باقی وی کوئی اپڈیٹ آندی ہے سپریم کورٹ وچوں، ہائی کورٹ وچوں، الیکشن کمیشن دے وچوں، او اپڈیٹ وی تہاکوں ݙیسوں۔ ملک دے وچ، خاص طور تے اسلام آباد دے وچ جاری جیڑھیاں سیاسی سرگرمیاں ہن، انہیں دے حوالے نال وی تہاکوں اپڈیٹ رکھسوں۔ شام تک میکوں ݙیو اجازتاں۔ ویندے ویندے ارداس اوہا کریساں کہ میرا ولاگ جیڑھا ہے دوستو، تساں شیئر لازمی کرݨے۔ فیس بک تے ہو تاں ایکوں فیس بک تے شیئر کیتی ونڄو، کمنٹ کیتی ونڄو تے لائک کیتی ونڄو۔ اگر یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے اتے وی کمنٹ the option موجود ہے تے نال لائک the option we ہے۔ میرے چینل کوں وی سبسکرائب کر گھنو۔ یوٹیوب دے اتے شیئر the option we موجود ہے، تساں شیئر بٹن تے ونڄ کے ایکوں کہیں وی اپݨے سوشل میڈیا پلیٹ فارم تے ایں ولاگ کوں، ایں ویڈیو کوں شیئر کر سڳدے ہو۔ ٹویٹر تے، فیس بک تے، انسٹاگرام تے، ٹک ٹاک تے، باقی وی کوئی تساں سوشل میڈیا ایپ یوز کریندے ہو، فیس بک وغیرہ، اتھاں وی۔ شیئر کیتا ونڄ سڳدے۔ ٹویٹر تے ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس تے ٻہوں ہی آسان ہے ری پوسٹ کرݨ، ری پوسٹ کر چھوڑو، ری کوٹ کر چھوڑو۔ شام کوں ول ملسوں، شام تک میکوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔